بلوچستان کے شہر تربت میں نیشنل پارٹی ملک آباد یونٹ کی جانب سے پارٹی کارکن اشیر گچکی کی بیٹھک میں افطار پارٹی کا اہتمام کیا گیا، جس میں مہمان خصوصی نیشنل پارٹی کے مرکزی کمیٹی کے رکن اور مکران ریجن کے ڈویژنل سیکرٹری واجہ ابوالحسن بلوچ، یونٹ سیکرٹری محمد اقبال، نذیر احمد نے خطاب کیا۔ افطار کے بعد نذیر احمد اور واجہ ابوالحسن نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ کسیں ملک آباد سنگتاں کہ مروچی دبوج پارٹی ءِ ادا انتظام کتا، من کسیں ملک آباد سنگتانی، شمئے درائیں سروک، سنگت، کماش کہ درا یک جاگہ بوتگ انت و روایتے کسیں وتی برجا داشتگ ات، انچو کہ بازیں علاقہ ہاں، بازیں جاگہ ہاں افطار پارٹی یا دبوج پارٹی کہ کناں، ملک آباد سنگتاں کہ اے پروگرام مرچی کتا، آ چوناہا روایتی برجا داشتگ انت و پیشا ہم بوتا، بلے اے رندا نوں شما چو ملک آباد یونٹ ءَ را چو مضبوطتر و منظمیں شکلے ءَ آئی ءَ را کسیں شمئے کارکردگی کسیں ملک آباد یونٹ ءِ دیما آہگا انت، اتکا۔ ملک آباد پہ نیشنل پارٹی ءِ واسطہ چو سکیں سختیں علاقہ ای بوتا۔ شروعات ءَ 88 تا 90 ءَ مئے شریں کسیں حلقہ ای بوتا، علاقہ ای بوتا۔ بلے چرائی ءَ چہ رند اے علاقہ چو کموکیں پارٹی ءِ حوالہ، تنظیمی حوالہ کمو نزوریانی شکار بوتا۔ بلے اے رندا کہ شما ملکاں ورناہاں کہ وتی تنظیم سازی ءَ را چو برجم کنگ ءَ انت، من ہمے گندگ ءَ کہ آؤکیں وقتا ملک آباد ءِ مئے یونٹ مزید کسیں فعال و مضبوط تر بی۔ اے ہند و دمگ ءِ کسیں بنیادی جنجال استاں، آہاں بیاریت پارٹی ءِ دیما، پرچہ کہ اے گوستگیں 5 سال کہ بوتا، کارپوریشن ءَ متعلق اے علاقہ باز ڈلگچار بوتا، باز نظرانداز بوتا۔ ما کہ ادا کائیں، مئے میتگیں، مئے علاقہ ایں، مئے کس و مخلوق ایں۔ ما اے پنچیں سالان و رند کسیں ادے جنجالاں کہ گندیں، مارا وتی گوشے کتگیں کار کسیں بیال کاہاں۔ پرچہ کہ گوستگیں سالاں 2013 ءَ بگر تا 18 ءَ کہ ڈاکٹر صاحب کسیں ادا نمائندگی آئی ءَ رستا، آ وزیر اعلیٰ ءَ، آئی ءَ بازیں جنجال کسیں مخلوق ءِ کم کتاں، ہلاس کنگ ءِ کوشش کت، بلے اے 5 سالاں پدا ہمکیا دگہ کسیں خرابکاری یا نزوری بوتا کہ گوشیگاں یک کارے مارا پدا از سر نو بنگیج کنگ کپی۔ ملک آباد ءِ بنیادی مسئلہ مئے روڈ آں، سیوریج ایں اور مئے ڈیبریز آں، ملبہ، کچرا، اے مسئلہ استاں، یعنی بنیادی ہمیشاں۔ اور مئے باز استیں گلیانی توکا آپے بھی مسئلہ ایں اور ٹرانسے بھی مسئلہ مئے استاں، کیونکہ اے وہ سجیں علاقانی مسئلہ، تو ملک آباد بھی مسئلہانی توکا، مسئلہانی شکار ایں۔ تو اولی سرا ما کوشش کنیں کہ مئے ہمکہ مئے سنگتانی دستا بھی استیں، مئے سیوریج سسٹم کہ مئے ادا گٹر نالا باز جاگہ استیں، مردم سک تنگ آں، ایشان چہ بیماری بھی پھیلاگا ایں اور ڈینگی بھی انو اتکا ایشان چہ، اور اے آپانی سرا استیں مردم روگا بھی جنجال ایں، راہ بھی بنداں، روڈ بھی بنداں۔ تو اولی پرائرٹی ہمیں روڈانی، کچرانی اور گند آپانی گٹر اے مسئلہ باید حل بہ شروع۔ تو اے مئے بنیادی مسئلہ ہمیش۔ پروگرام میں میونسپل کارپوریشن تربت کے ڈپٹی میئر نثار احمد اور یونٹ کے سرگرم کارکنان موجود تھے۔